السلام عليكم ورحمة الله وبركاته، أعزائي طلبة وطالبات الصف الأول الثانوي، أهلا ومرحبا بكم في حلقة جديدة من حلقات منصة البث المباشر. طبعا إحنا النهاردة بنكمل معاكم يا أولاد يونت 4 Making Friends. معاكم النهاردة ميس صباح البلكيني وميس غادة العطروني. أهلا يا ميس غادة. أهلا بك يا مس صباح و welcome to all our students all over Egypt. We hope that our session today will be beneficial and full of many things that you like, inshallah. Okay, خلينا نبدأ السيشنز بتاعتنا بمراجعة سريعة كده على language notes. كنا كملنا معاكم السيشن اللي فاتت ال definitions, the most important definitions, والنهاردة هنتكلم معاكم كده as a kind of review about some language notes. Let's start together for making new friends. As you see in the picture here, the word bully, bully as a noun, it means the person. زي ما انتم شايفين كده, the person is trying to use his strengths to hurt others or to frighten others. So what are a bully? The person. فممكن اقول هنا زي ما انتم شايفين في الجملة هنا, bullies are bad people who use their power to hurt or frighten others. يبقى انا بقول a bully is the person who use his power or strength to hurt or frighten others. يعني بيستخدم قوته كده او يعني سلطته في ان هو يخيف الاخرين او يؤذي مشاعرهم او يعني يعمل ايذاء ليهم سواء جسدي او لفظي. طيب لو انا بصيت على الكلمه الثانيه اللي هي bully, it's a verb بمعنى ايه بقى؟ يتنمر. فأنا ممكن أستخدم نفس الكلمة as a verb أو كفعل, فبقول never bully, don't bully others, don't bully others. طبعا ما بتاخدش حرف جر زي ما انتم شايفين, يعني أنا بقول بالعربي يتنمر على, لا أنا هقول don't bully others, don't bully others if you have extra power or feel that you are better. وطبعا الناون اللي تحتها عندنا bullying, bullying this is the acting, but the act of being bullied, يعني إن أنا أكون متنمر اللي هو بمعنى التنمر. فممكن أقول بقى bullying is a major problem that threatens our society. طيب ممكن استخدم كلمة bully برضو بمعنى مختلف. لو احنا قلنا هنا the robbers bullied me into hurting my children to have some money, معناه هنا بقى يبتز, to blackmail, يعني بيبتز شخص. The robbers bullied me into في الحالة دي هتاخد حرف جر into بمعنى يبتز الشخص أو يساومه يعني. أوكي. طبعا اتكلمنا في verb connect وقلنا إن ممكن يجي معاه preposition connect to or connect with. فلو أنا جيت قلت كده في الإكزامبل اللي موجود قدامكو connect the printer to the computer, connect the printer to the computer to print the paper out, يبقى أنا بقول connect to معناها إن أنا أوصل جهاز بجهاز تاني. يعني when I say to connect my computer, my mobile to the charger or to connect my printer to the computer to print the paper out, عشان أطبع الورق. طيب ممكن أقول I cannot or I can't connect with my students, معناها I cannot communicate with them, مش قادرة أتواصل معهم because they are offline, they are offline, they are not connected, مش متصلين معي. طيب لو أنا هستخدمها as an adjective فبقول connected, connected. فبقول هنا doctors believe that many diseases are connected with iron level in blood, يعني they have relationship, they are linked to, مرتبطين به. عايز يقول هنا ان بعض الامراض مرتبطه بالايرن ليفل او مستوى الحديد في الدم. فبقول هنا connected with يعني have relationship with or related to, مرتبطه به. طيب خلينا نشوف هنا كلمه connect as a noun, فهقول connection, connection, وطبعا preposition ممكن اقول connection to or connection with or connection between. يعني ايه connection between؟ means a link, يعني ارتباط او علاقه. فلما اقول هنا the connection between the computer and the internet has stopped, the connection between يعني هنا الاتصال بي او العلاقه ما بين الكمبيوتر and the internet has stopped. وطبعا ميس صباح قالت لنا ان انا ممكن استخدم preposition to, بقول I don't feel that I am connected to others, that I don't have the connection to others, معناه هنا بقى الاتصال الوجداني او العاطفي, الاتصال الوجداني او العاطفي. وممكن اقول برضو connected to, ممكن اقول يعني اوصل جهاز بجهاز.
طبعا زي ما انتوا عارفين ان احنا عندنا متلازمات لفظية او اللي احنا بنسميها في الانجليش الكولوكيشن. فعندي بعض الفيربس اللي بتيجي مع الناون كونكشن. فلما اقول have a connection, have a connection معناها ايه؟ معناها to have a relationship او علاقة او اتصال. فشايفين كده الاكزامبل اللي قدامنا هنا, my father always advises me to have a connection or to make a connection with good people, ان انا اصنع تواصل او علاقه او يكون لي علاقه. فبقول have connection, have a connection يعني ان يكون لي علاقه, or to make a connection زي كده بقول make friendship, make friendship. So he advises me to make a connection with good people, not with bad ones. يبقى انا بقول have a connection or to make a connection, اصنع العلاقه دي او اخلق العلاقه دي. وطبعا بقول stop the connection يعني ايه؟ to stop the connection or to prevent things to be connected together. My father always advises me to stop any connection, to stop any connection, to prevent, امنع, to stop any connection with other with the bad people or with bad friends. كلمة debate ممكن استخدمها as a verb or a noun بمعنى to have an argument او يكون في يعني جدال او نقاش حاد. وطبعا بيجي معاها prepositions مختلفة وهنشوفهم دلوقتي مع بعض في example. The new law is still under debate. The new law لما يبقى فيه قانون جديد كده is issued by the government, بيبقى فيه قانون جديد بتصدره الحكومة, بيفضل تحت النقاش او تحت الجدال. People are arguing over this law. فبقول it is still under debate in the parliament. They are not أو it's not issued yet. يعني لسه لم يصدر بعد. فكلمة debate معناها strong argument. Strong argument or strong discussion. جدال أو نقاش. يعني some people are with and the other people are against. بيبقى في ناس مع أو ضد. فبيبقى في جدال أو نقاش. طيب ممكن أقول there is a debate over the new laws of traffic. There is a debate يعني في جدال أو نقاش over يعني بناء على الموضوع ده أو لسه ما زال النقاش دائر فيما يخص هذا الموضوع. There is a debate over the new laws of traffic. طيب ممكن أقول هنا parents usually have debates with their sons. طبعا لما يبقى في جدال بيبقى في جدال مع الشخص. لما يبقى في جدال على شيء فبقول debate over يعني لسه ما زال في نقاش. A debate or some kind of discussions over this issue. بناء على القضية دي أو على هذه القضية. لكن لما أقول بقى بيتجادل أو بيتناقش مع شخص فبقول debate with. فممكن أقول بقى parents usually إن الأباء دايما وغالبا أو أحيانا have debates with their sons about their different lifestyles. شايفين هنا الـ prepositions اختلفت إزاي؟ أنا بقول debates with people أما عايزة أقول بقى عندهم أو في نقاش على شيء أو عن شيء يعني فبقول هنا debate about their different styles or debate about their problems and so on. There was violent debate يعني في هنا نقاش حاد, a violent debate between the parliament members, between the parliament members. يبقى هنا النقاش أو الجدال ده between people or between different members. وبرضو عايزين نذكركم كلمة nurse. كلنا عارفين كلمة nurse she is the woman, she is the woman who helps doctors. لكن ممكن كلمة nurse استخدمها as a verb فبتيجي معاني مختلفة. ممكن أقول Diana nursed her grandpa until he recovered. معناها هنا هي يعني إيه nursed her grandpa؟ معناها هي she helped him to be good or to recover. يعني هي مرضته, هي مرضته. طيب لما أقول she is nursing in a big clinic in London يعني she works as a nurse هي بتشتغل هنا بالتمريض يعني هي بتمرض. Mothers nurse their babies until they are two. يعني إيه كلمة بقى nurse their babies؟ معناها إيه؟ ترضع or to feed them on milk. Mothers nurse their babies until they are two. يبقى كلمة nurse معناها يمرض أو معناها يرضع زي ما شايفين كده في الاكزامبل اللي قدامنا. يبقى كلمة nurse as a verb تدي المعاني اللي احنا قلناها. طب لو انا استخدمتها as a noun it means the woman, الشخص او السيدة اللي هي بتشتغل as a nurse. Nursing بقى اللي هي the job of being a nurse, الوظيفة نفسها. طيب ممكن نلاقي كلمة nursery اللي هي بمعنى حضانة.
حضانة للأطفال هم under 4 years مثلا، هم تحت الأربع سنوات. ممكن أقول my wife had to find a nursery. Had to find a nursery يعني كان المفروض إن هي تلاقي حضانة for our little son. Okay، يبقى إحنا قلنا كلمة nurse. She is a woman. Nursing is a job and nursery means like a kindergarten كده، حضانة صغيرة for little children to care about them. كمان يا مس غدا كلمة nursery بتيجي بمعنى الحضانة بتاعت البيبيز اللي هم بالظبط they are born not fully grown، فبيحطوهم في النيرسري عشان يكملوا فيها الوقت بتاعهم وينضجوا النضج الكامل. فالنيرسري مش بس حضانة الأطفال، كمان الحضانة معنى اللي بيتحط فيها حضانة البيبيهات. كمان بتيجي بالظبط بمعنى المشتل، مشتل المشتل بتاع اللي بي flowers أيوه بالظبط. to buy flowers or plants. طيب تعالوا مع بعض كده نحل ال examples دي سريعا. choose the correct answer. number one space is the job or the skill of looking after people who are ill, injured or old. احنا بنقول is the job هي الوظيفة or the skill المهارة of looking after people or caring about people. احنا لسه قايلين هنا الوظيفة nursing, nurse, to nurse or a nurse. nursing okay تمام برافو this is the answer. number two children are strongly to their mothers, are strongly to their mothers. connects, connected, connection or disconnected. طبعا انا عايزه هنا اوصف الاطفال ان هم they are strongly to their mothers connected. number 3 the prime minister's space made people understand the situation. طبعا the prime minister اللي هو ايه بقى اللي هو the chief of the ministers اللي هو رئيس الوزراء made people understand the situation. هقول address, dresses, addressed or addressable. انا عايزه اقول بقى the letter the speech. The speech of the prime minister. خطاب ال prime minister made the people understand. جعلهم ان هم to understand or to realize the situation. Okay. So the prime minister's address. Address طبعا احنا عارفين كلمة address اللي هي بمعنى عنوان. عنوان مكان او عنوان منزل. لكن ممكن استخدمها هنا بمعنى speech او خطاب. خطاب رسمي. formal speech or official letter. Okay. number 4 don't look at the book during the exam. don't look at the book during the exam that is what kind of action بقى is it. احنا قلنا المره اللي فاتت كلمه cheat a cheat or cheating. don't look at the book during the exam that is cheats cheat or cheating or cheated. letter c cheating. number 5 space is the use of strength or power to frighten someone who is weaker. دي اول كلمه كان عندنا في language notes. pulling to pulley, a pulley or pulley. Okay. شوف كده الإجابات بتاعتكو. letter A pulling is the use of strength اللي هو التنمر. number 6 space is very important to issue to keep the society safe. space is very important issue to keep the society safe عشان to keep the place safe and secured بقى عشان احافظ على المكان او البلد بتاعتنا كلها to be safe and secured from robbers. هعمل ايه what kind of actions بقى policy هي معنى السياسة policing policed or police بس. احنا قلنا المرة اللي فاتت ان كلمة police is the people يعني the people the policemen. طيب ممكن استخدمها بمعنى to regulate to control زي ما مس صباح قالت لنا ان انا احافظ على الامن او اضمن ان الامن منضبط فهقول policing اللي هي ايه الحفاظ على الامن او الانضباط هو ده معناها. policing is a very important issue قضية مهمة جدا to keep the society safe. دلوقتي احنا خلصنا معاكم مراجعة language notes ومس صباح هتبدأ معانا الجرامر فنركز بقى مع بعضنا كده ونحاول نتفاعل مع مس صباح. اتفضلي يا مس صباح. تمام شكرا يا مس غدا. طبعا يا اولاد احنا عندنا الجرامر بتاعنا النهارده countable and uncountable nouns. طبعا احنا الجرامر بتاع يونت 4 في جزء تاني بس ان شاء الله هناخده السيشن اللي جايه اللي هو الارتكلز definite والindefinite articles. فاحنا النهارده هنركز على الكاونتبل والانكاونتبل nouns.
تعالوا بينا بقى كده نتعرف على الكاونتبل والانكاونتبل ناونز. يعني ايه ان انا اقول ان الحاجه دي كاونتبل؟ كاونتبل يعني اقدر اعدها، اقدر ان انا اقول مثلا 1 بوك 2 بوكس 1 بوكس 2 بوكسز. لكن الحاجه الانكاونتبل دي ما اقدرش اعدها، يعني مثلا زي كلمه ماني، لما انا اقول ماني هل ينفع اقول 1 ماني 2 مانيز؟ لا طبعا، اقدر اقول 1 باوند 2 باوندز، لكن ما اقدرش اعد كلمه ماني نفسها، هي كلمه انكاونتبل. معناها ان هي انكاونتبل يعني ايه؟ يعني ما اقدرش احط قبلها ا ولا ان، وما اقدرش ان انا احط لها اس البلورال، يعني ما اقدرش اجمعها كلمه، ما اقدرش احط لها اس ولا اخليها جمع، وكمان كلمه ما اقدرش احط قبلها ان. احنا الكلمات اللي هي الانكاونتبل اقدر ان انا لو عايز اعدها اعمل فيها ايه؟ ممكن احط لها حاجه اسمها بارتيتيف. البارتيتيف معناها ان انا بحاول اعدها، هي ما بتتعدش فبحاول ان انا اعدها. يعني مثلا شوكليت ممكن اقول a bar of chocolate، ميلك ممكن اقول a bottle of milk، a bottle of oil، a bag of flour. هي flour نفسها ما اقدرش اعدها، لكن انا ممكن اقول a bag of flour، two bags of flour، ممكن اقول a box of matches، a sheet of paper. ممكن اقول sheet of paper، هي كلمة paper نفسها الورق ما اقدرش اعدها، لكن ممكن اقول a sheet of paper، a glass of lemonade، فهنا ممكن اقول two glasses of lemonade، وهكذا. a loaf of bread، يعني انا مثلا بقول رغيف من العيش، هي كلمة bread ما اقدرش اقول one bread two breads، لكن اقدر اقول a loaf of bread. يبقى احنا الكلمات ال uncountable زي كلمة toothpaste، زي كلمة jam، انا ما اقدرش احط لها اس وما اقدرش احط قبلها ان، لكن لو حطيت قبلها partitive أداة للتجزئة، هنا هقدر إن أنا أخليها مفرد فأقول a tube of toothpaste، أو أقول a jar of jam، ممكن أقول two jars of jam، ممكن أقول three tubes of toothpaste. يبقى في الحالة دي إن أنا حطيت partitive، في الحالة دي قدرت إن أنا أخليها مفرد أو أخليها جمع، لكن هي الكلمة نفسها ما أقدرش إن أنا أخليها مفرد أو جمع. طيب احنا عندنا بعض الكلمات ممكن تبقى countable و uncountable في نفس الوقت. يعني انا عندي مثلا كلمة experience، كلمة experience هي كلمة uncountable لما تيجي بمعنى ايه؟ بمعنى الخبرة. يعني لما اقول مثلا this job needs much experience، الوظيفة دي محتاجة خبرة، هنا دي ما اقدرش اجمعها واقول much experience a lot of experience، ما اقولش بقى many experiences. امال امتى اجمعها وابقى ممكن اقول an experience مفرد واخليها experiences او many experiences بالجمع كده؟ لما تكون بمعنى تجربه حياتيه، يعني اقول مثلا he is an old man and he has a lot of experiences، عنده خبرات حياتيه، مواقف مر بيها كتير، situations in his life. يبقى في الحاله دي اقدر ان انا اقول an experience. مثلا اقول the ship captain experienced many things او had a an experience، مرت عليه تجربة، مرت عليه خبرة، تمام. لكن خبرة العمل دي كلمة uncountable قول عليها much experience. المواقف أو التجارب اللي مريت بيها ممكن أقول عليها many experiences. طب عندي كلمة iron، iron كلمة uncountable بمعنى الماتيريال نفسها، المادة، الخامة، الحديد، هو ده كلمة uncountable. ما اقدرش احط قبلها an iron، ما اقدرش اجمعها، ما ينفعش اقول irons، دي لما تكون ماتيريال الخامه نفسها. لكن لما بقول ان ايرون اللي هي مثلا المكوى، ان ايرون، اقدر ان انا احط قبلها ان واقدر اجمعها اقول ايرونز. كمان عندي كلمه جلاس، جلاس الماتيريال برضه نفسها، الخامه نفسها، دي جلاس اللي هو الزجاج، دي كلمه uncountable. لكن لما اقول اجلاس اللي هي مثلا كوب، كوب من الزجاج كده، كوب زجاجي، فاقول عليه اجلاس. ولما اقول glasses مثلا اللي هي النظاره ممكن اقول glasses فاحط لها اس كده. light، light برضو بمعنى الضوء، هي كلمه uncountable، لكن اي light بمعنى لمبه او بمعنى اضاءه، فهي ديت بتكون countable. ممكن اقول two lights، ممكن اقول many lights بمعنى في لمبات كتير هنا في المكان دوت. لكن light اللي هو الضوء هقول much light، يعني اقول مثلا this window brings much light، يبقى الشباك دوت مدخل لنا ماتش لايت مش ميني. لكن لما اقول ذير ار ا لوت اوف لايتس ان ذيس روم، يبقى في لمبات كتير في الحجره دي. كولد طبعا كولد بمعنى ايه؟ البرد، فهو برده كلمه uncountable.
عندنا كلمة time. time إمتى تبقى كلمة uncountable؟ لما تكون بمعنى الوقت. لكن لو أنا قلت مثلا many times، هنا معناها مرات كتيرة. يبقى مثلا لو قلت the test takes much time، إن هو بياخد much time. لكن لو قلت many times، مرات، أقول how many times do you go to the cinema؟ how many times do you study English؟ فممكن أقول a time هنا بمعنى مرة، وممكن أقول times مرات. wood برضو بنقول إن هي wood بمعنى الخشب، اللي هي الماتيريال، يبقى ناخد بالنا لكل الماتيريال بتكون uncountable، سواء iron أو glass أو wood أو paper، فهي بتكون uncountable. لكن woods دي اللي هي إيه؟ اللي هي الفورست. ده فورست، اللي هي الغابة، دي هتكون إيه؟ محطوط لها S كده. لكن wood بمعنى الخشب عمرنا ما هنحط لها S. هنا بقى في حاجة اسمها الكوانتيفايرز، أو الحاجات اللي احنا بنحطها قدام الكلمة الكاونتبل أو قدام الكلمة الانكاونتبل. في حاجات مشتركة زي ما انتم شايفين في النص كده، يعني احنا سواء الكلمة كاونتبل أو انكاونتبل أقدر أحط لها سام. يعني أنا أقول مثلا سام pens بتتعدى أهو، أو ممكن أقول سام شوجر uncountable. ممكن any في السؤال أو في النيجاتيف في النفي، إن أنا أقول مثلا do you have any pens؟ فانت تقولي I don't have any pens، يبقى في الـ question أو في النيجاتيف أقدر أستخدم any، سواء مع الـ countable أو الـ uncountable. فأقول مثلا I don't have any sugar، أو أنا أسألك do you have any sugar؟ do you have any money؟ كمان كلمة all the money I have، all the pens I have، يبقى كلمة all ممكن تستخدم مع الاثنين countable و uncountable. a lot of books، a lot of pens، أو كلمات uncountable، a lot of money، a lot of sugar. ولوتس اوف نفس الحكايه، بتستخدم الاثنين. وموست، موست اوف ذا pens اي هاف، موست اوف ذا ماني اي هاف. يبقى انا هنا بقول ان الكلمات اللي في النص دي سام واني وول والوت اوف ولوتس اوف واجريت ديل اوف وموست اوف، دي كلمات بتستخدم سواء قدام كلمه كاونتبل او uncountable. اما نيجي هنا بقى الكلمات الكاونتبل، اقدر اقول معاها فيو، افيو، ماني. طبعا فيو قليل. طب ايه الفرق بين few a few؟ لو انا قلت I have a few eggs، a few eggs معناها ان هم قليلين، بس they are enough، يعني they are enough for my dinner، they are enough to make a cake. يبقى انا عندي a few eggs ولكن هم enough، يقضوا الغرض اللي احنا عايزينهم فيه. لكن لو قلت few من غير a هتبقى معناها ان هو very few، ان هم they are not enough. يبقى اقول مثلا I have a few eggs, they aren't enough to make a cake. يبقى few معناها ان هو less than enough، ان هم حاجة اقل من اللي احنا محتاجينه، مش هيكفينا few. اما a few هو قليل بس هيكفي. وما ننساش ان دول مع حاجة countable، حاجة بتتعد. يعني اقول few desks, few students, a few pens, a few eggs، حاجات بتتعد. many كمان للحاجات الكاونتبل، بس many طبعا اكيد احنا عارفينها ان هي معناها كتير عكس few، فأقول many books، many desks، many students. طيب بالنسبة لل uncountable عايز أقول قليل، هقول little أو a little. طب إيه الفرق بين little و a little؟ زي نفس الفرق بين few a few، إن little هو أقل من اللازم بس مع كلمة uncountable. يعني I have little money معناها they are not enough to buy anything، معايا فلوس قليلة جدا ما تقضيش أي حاجة، يبقى little money. I have little oil، يبقى أنا عندي زيت قليل جدا، مش هيقضي إن احنا نطبخ ولا نعمل بيه أي حاجة، little. لكن a little معناه إنه قليل بس enough، إن هو هيكفيني. فأقول I have a little money just enough to buy this book. يبقى أنا معايا فلوس قليلة بس يا دوبك هتكفي إن أنا أشتري الكتاب اللي أنا عايزاه. يبقى a little معناها إن هي قليل ولكنه ايه؟ ولكنه enough، تمام؟ يكفي، يعني ده قليل ويكفي، لكن little قليل ولا يكفي. much كمان بمعنى كتير، زيها زي many، بس many للحاجات الكاونتبل وماتش للحاجات الانكاونتبل. يعني اقول much money، much sugar، much paper، much مع الحاجات الانكاونتبل، تمام؟ يبقى احنا نركز قوي في الحاجات اللي على الجنب دي، little و a little و much مع الانكاونتبل. اما few و a few و many مع الكاونتبل، حاجات اللي في النص دي حاجات مشتركة أقدر أستخدمها مع كله.
ادي هنا زي ما احنا شايفين الكوانتيفايرز اللي كنا بنتكلم عليها. اقول I have a lot of او lots of pens، كلمة countable اهو. طب she needs to buy a lot of flour، a lot of flour هنا كلمة uncountable، يبقى a lot بتيجي مع الكاونتبل والuncountable. طب many، many بتيجي مع البلورال، لازم يكون حاجة بتتعدى، حاجة تكون countable. have you got many friends؟ انا طبعا ممكن اقول have you got any friends، لو انا مثلا have you got any friends، بس ممكن انا عارفة ان انت عندك friends واقول لك have you got many friends، عندك صحاب كتير، يعني انا هنا بسأل كميتهم كتير ولا لا. لكن لو عايز اسالك عندك اصحاب ولا لا هقول لك have you got any friends، يبقى انا ممكن استخدم any في السؤال، وممكن استخدم many كمان لو حابة اسال عندك كتير ولا لا. yes I have many، yes I have a lot of friends. طبعا a lot of more formal، دي كلمة more formal، هي يعني زي many بس دي formal اكتر. I have a lot of friends. no I haven't got many friends. I am not sociable. شايف هنا بيقول no I haven't got many friends. طب هتقولي يا ميس مش ممكن نقول I haven't got any friends؟ ممكن اقول I haven't got any friends بس المعنى هيختلف. I haven't got any friends انا ما عنديش اصدقاء خالص، لكن هنا بيقول I haven't got many، ما عنديش كتير، عشان I am not sociable، انا مش شخص اجتماعي، مش بعرف اصاحب كتير. طيب much، much قلنا مع ال uncountable ممكن برضو استخدمها في السؤال، احنا اتفقنا سؤال ممكن استخدم فيه any في الـ uncountable كمان، يعني ممكن أقول do you eat any rice؟ بس أنا هنا مش بسأل بقى هل أنت بتاكل الرز ولا لأ، أنا بسأل تاكل منه كتير؟ did you eat much rice؟ I didn't drink much tea or coffee. إحنا بنستخدم many و much في الـ affirmative، فأقول مثلا I have so much work، ممكن نستخدم كمان الـ so أو very، very much، so much، as، to، الكلمات دي كلها اقدر استخدمها قبل much. نشوف الاكزامبل كده I have so much work to do، عن شغل كتير جدا. طبعا كلمة work كلمة uncountable، امتى كلمة work تبقى countable؟ لو بس كانت بمعنى works of art، works of engineering، works of literature، يعني اعمال فنية او هندسية او ادبية، هنا الحالة الوحيدة اللي اجمع works، لكن work بمعنى العمل او الشغل دي ما بتتجمعش، فاقول I have so much work. لكن ممكن اقول Egypt has many works of engineering، في الحالة دي ممكن اقول many works لما تكون اعمال هندسية. I have so much work. thank you very much، شايفين قدام كلمة much قلنا so much، very much، too much، don't eat too much fat in your food، ما تاكلش دهون كتير، don't eat too much. طبعا too اكتر من very، يعني زيادة عن اللزوم. It's very healthy to work as much as you can، يعني كتير على قد ما تقدر، as much as you can. يبقى احنا قدرنا نستخدم so و very much، so much، as much as you can، too much. طبعا هنا عندنا كلمة a few كمان، اتكلمنا على a few و a little. طب خلينا نشوف some، عندنا كلمة some بنستخدمها مع الكاونتبل والانكاونتبل، احنا قلنا دي من الحاجات المشتركه، فاحنا بنقول there is some cheese I will make you a sandwich. there are some people queuing up in front of the bank. يبقى انا هنا قلت some cheese كلمه انكاونتبل، وهنا قلت some people كلمه countable. تمام. طيب ممكن استخدم some في الاوفر او في الريكوست، دي مهمه قوي بقى النقطه دي، لان احنا متعودين في السؤال مثلا بقول do you have any pens، do you have any eggs، يبقى انا بستخدم any في السؤال. طب كان لو كان السؤال ده في شكل offer او request مش هستخدم any، هستخدم some. فهنا شايفين would you like، مش do you like، انا هنا بقول would you like، فده offer ان انا بعرض عليك would you like some sandwiches، ما ينفعش بقى اقول لك would you like any sandwiches، انا هنا هقول لك would you like some، تحب اجيب لك بعض السندوتشات، would you like some tea، ما اقولكش would you like any tea، هقول لك would you like some. يبقى اذا كان السؤال عباره عن offer انا بعزم عليك بحاجه، هقول لك would you like some. طب request، بطلب منك حاجه، can I have some paper، ما ينفعش هنا اقول can I have any paper، لا ممكن اخد بعض الورق فهقول can I have some paper، can I have some water، فهنا بقول some اذا كان offer او request. أما إني
فاحنا بنستخدمها عادي بقى في النيجاتيف. There isn't any cheese for breakfast. There aren't any pupils at school. وزي ما احنا شايفين مرة استخدمناها مع الـ uncountable cheese ومع الـ countable pupils. في الانتروجاتيف كمان اللي هو في السؤال هقول is there any milk left in the bottle? Are there any students in the playground? يبقى انا استخدمت any milk مع كلمة uncountable واستخدمت any students مع كلمة countable. Hardly any مهمة قوي دي. Hardly any ان انا كلمة any بتيجي في الجمل النيجاتيف فهستخدمها مع كلمة hardly. Hardly بتديني كمان معنى النيجاتيف. فأقول there is hardly any milk in the bottle. يعني يكاد يكون ما فيش ملك خلاص في البطل، الزجاجة تكاد تكون فاضية. فأقول there is hardly any. يعني إيه there is hardly any؟ كأني بقول there isn't. يعني hardly هنا بتديني معنى النيجاتيف. There aren't hardly any oranges in the basket. تمام؟ إحنا كده رجعنا على الجرامر. يمكن كان عندنا في الأول الإرريجولار irregular plural، يعني احنا عندنا بعض الكلمات ان احنا بنجمعها ان احنا نحط لها اس، لكن في كلمات ان احنا لما بنجمعها بتتغير زي child children men men woman women. data كلمة data البيانات جمع دي كلمة plural، الجمع المفرد بتاعها datum. media كمان دي كلمة الاعلام media ده الاعلام دي جمع لكن المفرد بتاعها medium. بكتيريا برضو كتير ناس ما تعرفش ان بكتيريا كلمه بلورال، يعني اقول بكتيريا ار مش از، والمفرد بتاعها بكتيريوم. وهكذا بقى ماوس مايس اوكس اوكسن. انا هسيب لكم الحاجات دي انتوا تراجعوا فيها كده وتشوفوا. هنا برضو عندنا البيج دي فيها بعض الكلمات اللي هي سنجلر وبلورال واحد، زي كلمه شيب كنا خدنا شيب لما خدنا اللايف ستوك، وشيب وكاتل كنا خدناهم في يونت 2. فعندنا كلمة شيب لو حطيت قبلها شيب هتبقى غنمة واحدة بس، ولو قلت شيب هتبقى بلورال. كذلك دير الغزالة، أدير برضو تبقى غزالة واحدة، ودير تبقى الغزلان، وأفيش فيش نفس الحكاية. تمام؟ طب أنا احنا هنسيب لكم دوت، بس احنا عايزين بقى ايه نتدرب شوية كده نحل على الكاونتبل والانكاونتبل. يلا نبدأ كده ونشوفه بسرعة كده علشان الوقت بتاعنا. There are two students in the library. There are two، هقول too many، too lots of، too most، ولا too a lot of. طبعا عندنا students كلمة plural فهقول too ايه بقى؟ too many students. نشوف number two. I need apples for the apple pie but I don't have. عندي اختيارين هنا. I need apples. I need a apples. Apples كلمة بتتجمع هنحط لها ايه؟ وهنا but I don't have هنا في النيجاتيف. But I don't have. I need some. But I don't have any. I need some apple. But I don't have any. يبقى أنا في الجملة الأفيرماتيف استخدمت سام، وفي الجملة النيجاتيف استخدمت أني. Question number three. She doesn't seem to have patience. Patience اللي هو الصبر. هي ما عندهاش صبر. كلمة patience دي بقى كلمة بتتعد، هل أحط قبلها few، much، many، a. She doesn't seem to have patience. Much patience. طيب عندنا question number four. I have close friends and they are really special to me. أنا عندي كلمة friends كلمة countable. هحط قبلها إيه بقى؟ I have a few, a little, much, a piece of. طيب I have إيه بقى close friends and they are really special to me. I have a few, a little, much, a piece of. طبعا friends كلمة بتتجمع يبقى احط ايه بقى؟ ايوه بالظبط كده احط a few. Number five. We haven't got milk left. كلمة milk كلمة uncountable نحط قبلها ايه؟ We haven't got few milk, any milk, some milk,
أمل. ملاحظين إن الجملة نيجاتيف، هنحط إيه؟ We haven't got. أيوة برافو، We haven't got any milk. Number six. I don't eat much, many, some. طبعا هقول هنا much لأن كلمة food كلمة uncountable، بنعرفها إن هي uncountable اللي هي مش محطوط لها اسم. I have apples in my bag. شايفين كلمة apples فيها اس اهو، يبقى هي كلمة countable. I have apples in my bag. هقول some any and كلمة countable، يبقى احط لها ايه؟ I have some apples. Some apples. I have some apples in my bag. Right, you are. Next question. Bread, do you eat? بيسأل هنا، ده سؤال. Bread، كلمة bread كلمة countable ولا uncountable؟ طبعا شايفين ما فيهاش اس اهو، يبقى دي كلمة uncountable bread. هستخدم معاه ايه بقى؟ How many bread؟ How much bread؟ How far bread؟ A lot of bread. وناخد بالنا ان سؤال. يبقى هقول ايوه، هقول how much. How much bread مع الكلمة uncountable نسأل عليها في much. Every day we get magazines. Magazines فيها S اهي يعني plural and newspapers. طالما فيها S يبقى دي حاجة countable. يبقى هقول every day we get a lot of magazines, many magazines, much magazine, a little magazine. طيب هل احنا هنقول every day we get a lot of magazines and newspapers or many magazines and newspapers? Many magazines. عايزين نوضح لهم النقطة دي، إن many بتيجي أكتر في النيجاتيف وفي الكويشن. لو أنا عندي في الاختيار a lot of والجملة مثبتة، فأنا بختار هنا a lot of زي ما حضرتك قلتي. أه بس هي طبعًا يعني هو بيفكر صح إن many مع الكام يمشي، بس إحنا بنقول الأصح كمان، يعني إذا كان في هما الاتنين فهناخد a lot of. How times do you cook every week؟ طبعًا عندنا times هنا محطوط لها S، يبقى هي countable. إحنا اتفقنا إن كلمة time ممكن تبقى countable ممكن تبقى uncountable. عندنا إجابة يا مس صباح، ياسا قال ميني، هاو ميني. برافو ياسا. طبعا okay. لو هي مش تايم، لو هي تايم بس كنا هنقول هاو ماتش تايم، لكن هنا هاو ميني تايمز. Every day we get magazines and newspaper. طبعا احنا قلنا هنا هنقول a lot of، ده السؤال اللي كنا قلناه قبل كده بيأكد لنا عليه ان هي في الافيرماتيف هنستخدم a lot of. Okay. Thank you Ms. Ghadi. Thank you.